السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Bonsoir tout le monde. C'est mon premier live là. Là, c'est mon premier live sur Instagram. C'est mon premier. Bonjour, bonsoir, bonsoir tout le monde. Salam. C'est bien. J'ai fait une publication sur ma page, قلت لهم live في الانستغرام، ما كنتش حاطه بلي حيطلع كيما هكذا، سي بيان انتريسون. سلام هند، عسلامة. Bonsoir chef, ça va très bien. Brenda, ça va très bien, merci. نستناو ناكري. bonsoir. والله لاباس خويا الحمد لله. Bienvenue, merci Brenda. Bon, je sais pas est-ce que le nombre de vues يطلع le même nombre qui m'a fait sur ma page, puisque c'est ma première fois sur Instagram, mais on va essayer نستناو le maximum de personnes. Bonsoir Saïdi, bonsoir. نستناو يطلع شويه le nombre de vues كي العاده، شويه برك ما نطمعوش كيما تاع لاباج، مي يطلعوا شويه. سلام شاب، بون كونتيسيون et bon courage pour la suite. Merci Kenza، شكرا. محمد كوكو اللي قلنا قلت قبلك. Bonsoir, je vous aime, vous êtes machallah, c'est très appétissant. C'était au-delà. Merci Galia. Bonsoir Mohamed, سلامة. هاد المرة في سميرة تيفي درت لكم بزاف صدقوني، درت لكم دي روسيت gourmandes, des recettes ملاح, des recettes abordables. صدقوني vous n'allez pas être déçus. Mohamed تضحك. Vous avez salué Nesrine. Vous avez salué Nesrine. C'est qui Nesrine? Salam, salam. Bienvenue sur Instagram. Merci Hind, أسلامة. تعال بالكم اللي راهو هند كي روحت قلقت اليوم، لا جوري تاع اليوم قلقت اليوم. يا كنا راني قعدت برك في الجي مع ليكيب. يا عسلامة، مرحبا. ça fait longtemps ما درتناش لايف. Oui, c'est vrai, ça fait longtemps. Et اليوم je me suis dit hop, pourquoi pas un live sur Instagram. J'ai jamais fait de live sur Instagram et on m'a demandé d'être plus présent sur Instagram parce que il est plus, on va dire, professionnel que Facebook. Goltaï, je confirme un programme très riche. Merci. Leïla, Aslama. Bouchra, bonsoir. Très bien, on a 33 vues, ça va. Bon, je sais pas comment enregistrer, mais je vais essayer de... Mohamed, les Godna. Hello chef, bonsoir, bonsoir. Je vais essayer de l'enregistrer parce que je sais pas comment faire. C'est ma première fois sur Instagram et je suis pas très technologie et tout. Donc je vais essayer le maximum et je clique pas sur le mauvais bouton. يعطيك الصحة شاف. أمين سلامة. À quelle heure toute émission تاعك في سميرة? Bon, concernant جماعة, bon, puisque vous êtes un peu là, il y a un nombre. Bon, puisque vous êtes là جماعة بزاف يقولوا لي راه عطيناها دوماج ما تفرجناهاش. À chaque fois افهموا حاجة. ليلى bien sûr, je vous reconnais normalement انت جاية من بشار. فوالا كيما دابخي سهيله واش قالت لي انت من بشار خيار الناس اختي، مرحبا بك معنا. باش نفهمكم اشاك فوا تشوفوني باغ اكزومبل جو بوبلي دي بوبليكاسيون دو مي رياليزاسيون في الفيسبوك والانستغرام وانا في سميرة تيفي، اعرفوا باللي هذاك اونجسترومون مازلت ما فاتوش في التلفزيون. هي كومون سا سباس حنا في سميرة chaque fin du mois. Par exemple, on est à début de le mois. سجلت كنت enregistré les vidéos هادو la fin du mois تاع الشهر اللي فات. دونك لازم هاد الحلقات بكل يفوتوا في لا تلفزيون اللي درتهم. ابري يعاودوا يعيطوا لي باش جو في لي انregistrements جدد هكا باش نكون على بالكم. دونك يا جماعه ما فاتتكم حتى حاجه بربي ان شاء الله. لي زيبيزود اللي درتهم لكم صدقوني اقسم لكم بالاله العظيم غير راح يعجبوكم بزاف بزاف بزاف. سورتو اللي حنمدها لكم اليوم اون لايف راني درتها في سميرة، مي معليش بالك تحبوا ديروها على لافونس. Bonsoir, est-ce que vous réservez mon message? Oui, Halima, je reçois votre message. Est-ce que vous avez fait une formation en France? Et oui, dans quel institut? Et comment vous avez pu
avoir le visa. Yasmine, j'ai jamais fait de formation en France, ni en étranger, ni en Europe, d'accord. J'ai suivi des formations avec des chefs européens, ou en Algérie, ou en Tunisie, d'accord. J'ai fait mon CAP, certificat d'études professionnelles en diplôme, ici en Algérie. Je me suis formé auprès des grands chefs. Moi, j'ai payé mes formations. Personne ne m'a donné des formations gratuitement. Avec des chefs français, avec des chefs libanais, avec des chefs syriens, et ainsi de suite. Les chefs ils jouent en Algérie qui fassent des masterclass, à 3 jours, 4 jours. Donc, ils jouent en Tunisie. La plupart des c'est en Tunisie. Revenons les épisodes. Les épisodes, donc comme Zeloma, ils sont en train de les monter. D'accord. Donc il faut tout ربي ان شاء الله هما à chaque fois يحطوا في لا باج الفيسبوك تاعهم وقتاش باغ اكزومبل حتعدي هي اون جينيرال يعقبوها على الربعه بويسك رمضان داروها على 11 دوكا في الفطار يديروها على الربعه داكور مي اليوم راح ندير لكم اون تارت نعطيكم اون روسيت تاع اون تارت فراise une tarte aux fraises avec un sablé breton. On va changer un peu la pâte sablée, la pâte sucrée, la pâte brisée. Alors on va faire un sablé breton. Ou l'angolo, le palais breton. Le palais breton. On peut dire un sablé breton ou l'angolo, un palais breton. L'équipe, je ne sais pas, est-ce que on partage le live ou on ne peut pas. Parce que la page, je demande toujours le متابعين تاعي يقول لهم un maximum de partage parce que الغاشي الكل يقدر يستفاد من اللايف. لكن c'est possible هنايا sur Instagram de partager le live, n'hésitez pas جماعة باش هكا الغاشي الكل يستفاد من المعلومات اللي حنبدا. D'accord? Et un maximum de likes. Bon. C'est un sablé breton, un sablé breton, un palais breton. D'accord. La particularité de le sablé hada, il y a à peu près un centimètre ou là, un centimètre et demi, où il vraiment, au croquant. C'est comme biscotte ou le biscuit c'est avec une gelée de fraises, une ganache montée ou là, une crème diplomate, maman. Bon, نبداو. La recette est la suivante. Anna, le sablé breton, il dit comme un disque de 20 cm. La pâte, la recette, il dit comme à l'équipe. Coucou, bonsoir tout le monde et coucou tout le monde. On marche avec tout le monde. D'accord? La recette, ça là. La recette, il dit comme à l'équipe, il dit comme un disque, لازم comme un cercle. لازم un cercle يكون شوية عالي تحديد باش تطيبوا فيه le sable. دوك نفهمكم علاه. Bon. محمد تبع معنا دوك قلنا دوك تتبع معنا la recette. On peut partager, je vais le faire. Merci Leïla. Bon, comme la recette, les proportions comme à l'équipe, comme un cadre de 20 cm. Ok? Bon, Hajar, Aslama. N'est-ce pas, Mordas, là, marhaba bik. Au premier live, c'est 4 like, Hajar. Bon, comme le disque, les proportions, comme Lyon, comme un cadre de 20 jusqu'à 25 cm maximum. D'accord? Bon, نحتاجو فيها 300 غرام farine. Bon, كي العادة جماعة كيما مالفين معنا في لاباج نمد لي زانغريديون وحده فيكم تكتب لا روسيت لي زانغريديون اون كومونتير. داكور؟ بون عندنا 250 غرام فارينة الى 300 اون فادير 300 غرام 300 غرام فارينة. عندنا 20 غرام سكر بني و100 غرام سكر عادي. عندنا 300 غرام فارينة 20 غرام سكر بني. لكن ما كان سكر بني ديروا 120 غرام سكر. هي لا غوسيت من الاحسن يجي فيها السكر البني. 300 غرام فارينة 20 غرام سكر بني 100 غرام سكر عادي. عندنا 6 صفار بيض 6 صفار بيض وعندنا 125 غرام زبدة. وعندنا 125 غرام زبده من 125 الى 130. وعندنا باكي خميره تاع الكاطو. داكوغ. نعاود عندنا 300 غرام فارينه عندنا 20 غرام سكر بني عندنا 100 غرام سكر عادي عندنا 6 صفار بيض وعندنا 125 الى 130 غرام زبده وعندنا باكي خميره تاع الكاطو. داكوغ. هذه لاباط. اول شيء يا جماعه واش ديروا تبداو vous blanchissez les jaunes مع السكر les deux sucres. C'est quoi blanchir؟ ان نخدموا بالباتور ولا بالبيترا صفار البيض مع الزوز كاكير السكر البني والسكر العادي. D'accord? Donc on va blanchir. Merci Hajar, c'est gentil, يعطيك الصحة. Les hommes. On sait comment on fait. Bon, هذه c'est une très bonne question. بنشوك
سلمى de préférence la farine la T55 كاين لا فارين اجمع راني قلتها ديجا في ساميرا اون ايبيزود ودوزي نعاودها لكم لهنا سي تري امبورطون في tout ce qui est pâte friable pâte sablée pâte sucrée pâte brisée pâte à foncer pâte à biscuit pâte à castel tout les babanons tout ce qui est pâte friable عجائن مبسسين c'est la farine 55 la farine 55 ما فيهاش كميه بزاف تاع gluten du coup la pâte تاعكم تجيكم مرمله par contre la 45 تلقاو فيها كميه كبيره من الجلوتين اللي هي الماده المطاطه هذيك نديروها بور لا بريوش اي بور لي كرواسون باسكو هما يحتاجوا هذاك اللي يحتاجوا ليلاستيسيتي اللي كاينه بزياده في لا فارين دونك بور سيت ريسيت اون يوتيليز لا فارين لا 55 اوكي ميرسي بور سيت كيستيون بون قلنا اون فا بلانشير جون سكر حتى صفار البيض يبيض اوكي نصب عليه فارين نصب عليه زبده نصبوا عليه خميره ونلمو علامه نعاود اون فا بلانشير جون لي دو سكر 100 غرام سكر عادي ولا 20 غرام 20 غرام سكر 20 غرام سكر بني نخفقوهم بالباتور فله عسلامه فله نطلعك معايا بون قلنا 20 غرام سكر بني و 100 غرام سكر عادي vous les blanchissez avec les gens d'eux d'accord حتى صفار البيض يطلع ensuite في لو بول صبوا ديريكتوم حبسوا من الباتور صبوا لا فارين صبوا لا لevure صبوا لو beurre et vous commencez à ramasser votre pâte sans pétrir هذه تاني مهمه تبع لا فارين كال تيب دو فارين ça veut pas dire انت درتي لا 55 لا باتاك حتجيك ماهيش يابسه ثاني كاين ان élément très important في le pétrissage تاع les pâtes il faut jamais يا جماعه vous pétrissez une pâte ça veut dire quoi le pétrissage انكم تروحوا تعجنوا لا بات تاعكم نو ميم لا فارين لا 55 فيها الجلوتين بس ما فيهاش كميه كبيره دوكو لو كان تعجنوها فوزالي واش حيصرى لو ميديتي تاع البارسل تاع الاخر تاع البيض la matière première ils vont faire quoi ils vont gonfler les molécules de la farine qui est le gluten le gluten du coup la pâte تاعكم حتجيكم élastique وكي تجيكم élastique راح تجيكم يابسه با نلقاو شي كومونتير non le beurre ramolli le beurre tout ce qui est pâte friable toujours les pâtes friables كاين trois pâtes sablée pâte sucrée pâte brisée et pâte à foncer sauf la pâte brisée لازم le beurre تاعها يكون بارد mais بصح les autres لازم يكون le beurre تاعهم يكون en pommade le beurre c'est 125 grammes jusqu'à 130 grammes قلت لكم تصبوا لا فارين تاعكم المواد الفارينه الخميره والزبده et vous commencez à ramasser la pâte تاعكم légèrement اهلا دارلينغ بلو السلام خويا مرحبا بك معنا تبداو تلموا لا بات تاعكم بالطريقه هذه حتى تتلم با جيبوا ان بلاطو حطوا البابي كويسون ولا تابي سيليكون داكور انا جو بريفير سون تابي سيليكون باسكو تابي سيليكون راح يطيب لكم لا بات ديريكتومون دوكو الحراف ما يطيبوش يطيبوا شويه بصح من التحت طيب اكثر باسكو شويه ايبي جو بريفير بابي كويسون داكور بور لو بان سي لا 45 اوكي ني جايكم على الطهي دوك نهضر لكم عليه با فايزه عسلامه مرحبا قلت لكم تجيبوا ان بلاطو تحطوا فوقو بابي كويسون تبداو تعدلوا لا بات تاعكم الفوق et vous étalez la pâte تاعكم 1 cm الخش نتاعها il faut que ça soit 1 cm c'est très important le sablé breton ما يجيش رقيق كوم بات sablé ولا بات sucré يجي شويه عالي l'épaisseur تاعو كي تبداو تحلوا فيه سي 1 cm اوكي ensuite نتوما حليتوها فوق لو بابي احكموا لو كادر تاعكم وطبعوا لا بات ونحيوا لي شوت تحطوا le cercle تاعكم pour la pâte vous appuyez نحيوا لي شوت تقدروا ديروهم même des mini tartelettes pourquoi pas ensuite vous trouez la pâte avec une fourchette ou avec un cure-dent وتخليوها تروبوزي pendant une heure enfin تخليوها تروبوزي pendant une heure au frigo c'est très important le repos تاعها لازم فريجيدير ماشي كونجيلاتور فريجيدير اوكي après ما تروبوزي une heure تكونوا نتوما شعلتوا الفور تاعكم 170 170 درجه من الفوق ومن التحت ولا من التحت برك كيف ما يهمش يا جماعه طيب لكم نورمال تحطوها طيب ça va prendre entre 20 الى 25 دقيقه طهي كي تسقونفلا ما تخافوش سي تو طافي نورمال يا د لا لوفور مي هذيك هي لو شارم تاع لو سابلي بريطون كيجي عالي داكوردو
il faut que ça soit doré, mais pas trop doré. Il faut que ça soit دهبي on va dire دهبي voilà فاهميني. زين ايمن عسلامة خويا مرحبا. سي بون فهمتوني. تجبدوها تخليوها دو كوتي. On peut utiliser un moule à tarte. Un moule à tarte بس لازم يكون فارغ في الوسط ماذا؟ لازم لك جوست ان كادر، ان كادر تاع حديد يكون عالي. ميم ان مول à tarte هذوك لي مول تاع الجينواز اللي يتحلوا منهم، نحي لو فون وديري اطبعي به، با سوسي ما كاش مشكل. هذه حميده زيتوني فوالا. سي بون. كاش دي كيستيون على لاباط قبل ما نفوتوا لا جولي دو فراز؟ فوالا. اوكي دونك une question لهنا. هذا شاف. Le blé blanc. Afiach, واش نديرو blé blanc à part meringue. On peut faire des îles flottantes, d'accord. On peut les mettre la viande hachée, d'accord. même حطيتي un œuf entier اللي حطي شويه دي بلون تخليهم باغ اكزومبل ديري بهم كاش كاطو ولا ان كلاساج مخبز ولا حاجه ما تطلعش. شاف وقت الدورات والورشات اوكين ايدي. انا كره حياتي من الكونفينمون هذا. اوغوزمون رحت قعدت 15 جور في ساكنو في الجي سميره. جو me suis défoulé un peu في le travail mais tant que rien n'a été dit على les écoles وعلى المدارس je peux pas dire. ما كان aucune date aucune والو c'est tout. Farine vide, c'est bon pour les gâteaux. Ça dépend le halima, ça dépend de la qualité, madame. Ça dépend. Le temps de cuisson entre 20 et 25 minutes. Bon, chef, s'il vous plaît, la cuisson de la pâte hors cercle. Attention, Loulou, attendez, c'est une très bonne remarque, une question مليحة, mais منها نتوما تستفادوا. Attention, جماعة تروحوا طيبوها sans cercle. أو يتحلل لكم يطيح. يجي واطي. علاه نطيبو حنا في لو سيركل باسكو راح يطلع باش يجيب لا هوتور يجي ان دومي سنتيمتر دونك اون بو با لو كوير سون لو سيركل. شاف لا بات نطلعوها مع لي باغ. نو ما تطلعوهاش مع لي باغ. نتوما كي تحلوا لا بات تاعكم فوق لو بابي فوق لو بلاطو حلوها خشينه واحكموا لو سيركل. احكموا لو سيركل وطبعوه وخليوه في وسط البلاطو. نحيو نتوما لي شوت وطيبوا لا بات في وسط لو سيركل. pas écrit la recette. La recette راهي en haut des commentaires. شوف علاش ما راكش تقرا ميساجات ديالي. هاني قريت خديجه. نستنوك في بوفايك ان شاء الله. با سي بون. لا بات طابت 170 مده 20 الى 25 دقيقه. جبدوها وتخليوها تبرد. Revenons دركا انا لهنا في لا روسيت اللي درت كيما جو في فو دوني لا روسيت تيل كو جو لي فيت في سميره. دونك c'est la même recette, il y aura les mêmes ingrédients. Bon, j'ai choisi la recette la tarte aux fraises, j'ai choisi une gelée de fraises. J'ai changé une crème pâtissière, 3 clous. C'est du déjà vu. J'ai fait plusieurs fois, ou je ne vais pas me répéter, ou là, je copie les recettes des gens. Tu es là, Constantine? Oui, je suis à Constantine. J'ai choisi une gelée de fraises. Bon, la gelée de fraises, notez comme les ingrédients. S'il te plaît, explique la recette en commentaire. عندنا قيمة 300 غرام فراولة. 300 غرام فراولة مرحية سواء بالبغا ميكسور سواء في الجو. جو بريفير نديروها في الطاس تاع الجو. 300 غرام فراولة. 300 سي ترو اون فايزة j'ai pas compris. بون قلت 300 غرام فراولة مرحية ميرسي. نقدروا نكونجليوه وقد لا durée de conservation et le congélateur. Je fais madame انا tout ce qui est pâtes je préfère نكونجليهم هما ماهمش طيبين باسكو كي تحطيهم في الكونجيلاتور مع l'humidité تاع le froid تاع الكونجيلاتور ils vont se ميديفيي كيما يقولوا يتنداو لو كوستيان هذاك يروح لهم. دونك انا جي فيت نطيبهم وهم انا نكونجليهم وهما طيبين. جو بريفير نكونجليهم هما نيين ونطيب الوقت اللي نحب والمقدار اللي نحب انايا ولا لا كونسيتي اللي نحب انايا. دونك لا كونسيرفاسيون elle peut pas être conservée plus longtemps puisque même تكونسيرفيهم هما طيبين ça sera plus نشعلوا الترموحه. ماشي الترموحه هذه خديجه العربي. j'ai pas compris c'est quoi الترموحه franchement والله. صافي محمد اهلا خويا الشيف خويا من الكبار من la Tunisie. Un grand chef que je respecte beaucoup, un chef que j'adore franchement. Il a le même âge que moi.
C'est un passionné, machallah, machallah, machallah. Est-ce qu'on peut prendre des cours chez vous? Oui, bien sûr, mais l'école تاعي c'est Sabrinas في قسم تاعنا بربي يشغلوا le confinement كي يتحلوا les écoles نبداو ان شاء الله في لي دات تاع لي فورماسيون ديبلومونت و نوشا سي بون دونك قلت لكم 300 غرام فراوله مرحيه 100 غرام سكر 100 غرام سكر عادي عصير نصف حبة ليمون و6 غرامات بيكتين مروحة داكور الفونتيلاتور محمد قلت لكم 300 غرام فراولة مرحية 6 غرامات بيكتين 100 غرام سكر عادي عصير نصف حبة ليمون سي ترو بون لو سابلي بروتون à la fraise ميرسي فايزة ربي يعيشك بون اول شي جماعه نحتاجو اون كاسرول نحتاج بور كوير هاد لا جولي دو فريز نحتاجو اون كاسرول نصبو لا فريز تاعنا كامل ميرسي حليمه نصبو لا فريز تاعنا مرحيه في لا كاسرول نحطو لها سكلو لي 3 كار تاع السكر باغ اكزومبل كان عندكم 100 غرام سكر صبوا لها صبوا لها قيمه 80 غرام سكر تسمى الفريز في الطاوه حطوا له شويه سكر خليوه شويه قيمه ملعقه اكل نقول لكم علاه تحطوا معاه والو حتى حاجه سكر و شويه سكر تسمى 80 غرام سكر و100 غرام فراوله تحطوهم فوق الغاز يغليو ميرسي هاجا سي جونتي السلام مرحبا شيف سلافي محمد تحطوا في لاكاسرول الفريز والسكر وتخليو قيمه ملعقه اكل سكر دو كوتي كي تهز الغليه لا فريز مغلطه مع السكر تكونوا نتوما او بريالابل خلطتوا لي 6 غرام دو بيكتين مع الملعقه اكل تاع السكر علاش دوكا بارلون دو لا بيكتين يا جماعه لا بيكتين سي ان جيليفيون c'est comme la gélatine c'est comme la agar ok mais il est plus subtil et plus doux par rapport à la gélatine et la pectine تسمى الحاجه تاعو تجي كملو fondante c'est حلقوم ولا la pâte de fruits تستخدم la pectine mais il y a deux sortes de pectine trois sortes de pectine plutôt bon نهضروا على la pectine NH on va parler دركا راح نحكيو اني جيساي دو نهضر بالدارجه نهضر بالعربي بالفرنسي باش نغاشي الكل باسكو سي ديفيسيل يا جماعه دو برونونسي دي تيرم كولينير اون عرب واللي تقول لي الو فرونسي تاعك مع كاين جو ريسوا ساعات دي ميساج باش تهضر بالعربيه ما باش تهضر بالفرنسي كلام فرونسي تهضروا واش تحبوا انفي سي بو enregistrer le live oui y a pas de souci envoyer une demande pour faire partie de votre vidéo. Excusez-moi, une personne. Ça marche. Ça va. شعيب ça va يسلمك Coucou. ça va tu vas bien J'ai une très belle surprise. ليك وحشة كبيرة شاهي طاطا لاباس؟ tu es le meilleur ça va الحمد لله صافي بوكو سارة واش راكم؟ والله توحشتكم pardon والله توحشتكم قلت لك ربي يعيشك ولا غير حنا تاني tu es le meilleur ميرسي بوكو سارة ميرسي بوكو واش راكم صافا لاباس واش هاي ماماك في صحتها لاباس؟ ça va وطاطا ça va Ça va, alhamdoulilah, on fait aller. C'est mon premier live, c'est mon premier live là sur Instagram. والله على بالك خرجتي لا نوتيفيكاسيون attends je participe صور واش راكي؟ صافا الحمد لله وانت صافا ليكم وحده كبيره والله خلي ورا الكونفينمون ان شاء الله نتلاقاو ورا لو كونفينمون ان شاء الله كي نديرو زعما اليوم دوكا كاع ندير في اون تارت فريز oui avec un sablé breton oui avec une gelée de fraises excellent et une ganache montée citron vert. خلاص هاي جو سوي ان ديريكت انا ثاني يلا هاد الفيديو اللي درتها في سميره البارح روحت البارح من الجي درت لي زونجسترومون تاعي تاع سميره دونك جو لي بارطاجي لا روزات هذه على لافونس ايا ميرسي بوكو اوني اون لين سلمي على طاطا بزاف ولا باباك بزاف ميرسي ثاني سلم عليهم بزاف كده سعيده اوفا ميرسي من عندكم ما نعرفش اوكي
Bon, excusez-moi, c'est ma première je m'attendais pas à ce duo. نكملوا لا غوصة تاعنا. bon عندنا قلنا 300 غرام 300 غرام فراوله 6 غرامات بيكتين 100 غرام سكر عصير نصف حبه ليمون. اوكي بون تحطوا في لاكاسفول تاعكم تحطوا لو جو سيترون عفوا تحطوا في لاكاسفول تاعكم الفراوله المرحيه معاها السكر تنحيو قيمه ملعقه اكل السكر دو كوتي تحطوا لا فريز والسكر هذيك فوق الغاز تهز الغليه كي تهز الغليه نتوما او بريالابل لا ملال او بريالابل تكونوا خلطتوا هذيك لا كميه سوب دو سكر مع لا بيكتين ودوك نهضر لكم على لا بيكتين. لا بيكتين سي ان سورت سي ان gélifiant qui comme la gélatine et comme l'agar-agar. D'accord. Quoique la gélatine elle est plus subtile et plus douce la dégustation ou la gélification تاع الحوايج اللي نخدموا بها. اوكي كاين bien sûr كاين la pectine NH كاين la pectine jaune وكاين la pectine 58. Après avoir broyé les fraises, est-ce qu'on les tamise? Non, non, non. Darline bleue, il faut les tamiser à l'avance. Donc, elle fait une tasse de jus au sobram, sobram la casserole directement. Donc, 300 grammes. Maintenant, la pectine NH, pectine jaune et pectine 58. C'est S58 ou la G58. Non, il y a un حرف واحد آخر, mais معليش كملوا راني جبت صحيح. Bon, la pectine NH, elle est spécialement pour les gelées. Le nappage اللي يتباع برا ولا هذوك مخدوم بلا بيكتين ان اش لي كومبوت دو فريز لي جولي دو فريز كيما اليوم علاش نخدمهم لا بيكتين ان اش باسكو لا بيكتين elle est auto réversible donc du coup on a par exemple كي نخدم لا جولي دو فريز تاعي من بعد نعرضها لو فوا elle va se gélifier c'est tout à fait normal puisque la pectine c'est un gélifiant. Non, non, c'est des fraises. Il faut faire des fraises fraîches, madame Noucha. Noucha, ça veut dire des fraîches de préférence. C'est-à-dire, quand je défirme le main, du coup, la recette, c'est à j'ai tiré comme le de la pectine, ce qu'on a, ça. Mais je me dis que la gelée taille. Bon, la pectine NH, elle est autoréversible, du coup, on a qui la gelée taille. Si je mets في الفريجيدير نقدر نعاود ندوبها une deuxième fois, troisièmement pour النار. La pectine NH, elle peut être normal. C'est comme le nappage. Par contre, il y a la 58. Même la 58, c'est le même degré. Par contre, la pectine jaune, qui est spécialement pour le halqob et la pâte de fruits, elle est thermoréversible. On ne peut pas la une deuxième fois. Il suffit, elle se gélifie, c'est bon. On ne peut plus la toucher. Merci beaucoup, le meilleur. Merci. C'est disponible. À Constantine Loulou, c'est très disponible. Disponible, les produits pâtissiers de Allah Ibarka, il y en a partout. Ok, bon. حطيتو هذه هي لا بيكتين يا جماعه اللي لك لي زيكسبليكاسيون تاع لا بيكتين واش الدور تاع هذه واش الدور تاع هذه. اوكي حطيتو لا فريز والسكر فوق الغاز خلطتو لي 10 غرام دو سكر كريستاليزي افيك لا بيكتين كي هذيك لا فريز تهز الغليه مع السكر تبداو تصبوا لا بيكتين وملعقه تاع السكر وتخلطوا انرجيكمون تبقاو تحركوا ودوني تبقاو تحركوا هي لا فريز تغلي فوق الغاز هي تغلي منقصين شويه تبقاو تخلطوا بوندون 2 مينوت لا بيكتين تمد المفعول تاعها بوندون لو كان ما تخلطوش بوندون 2 مينوت فوق الغاز وهي تغلي لا بيكتين ما راهيش راح تمد المنفوع نتاعها دونك لا بيكتين il faut la mélanger sur le feu pendant 2 minutes à ébullition نحيو فوق الغاز. Hors du feu, vous versez le jus de citron. Le jus de citron, ça va donner du goût, ça va donner de la fraîcheur, ça va donner du peps. Ok. تحطوها dans un bol, papier film au contact. تحطوها في الجدار pendant 1 heure هكاك. Il faut لازم تعاود تجبد. ما الفرق بين جيلاتين البودرة وجيلاتين تاع الورقة؟ ما كانش فرق. شكون اللي مليحة؟ أنا je préfère la poudre, la saveur sucrée, je préfère la poudre, elle est plus cadente, elle est plus dure, تمد المفعول تاعها خير من la feuille. La feuille, elle est subtile. Dispo, mais elle coûte 1500 dinars les 100 grammes. Waouh, 1500 dinars les 100 grammes, ça va pas, ça va pas. C'est du سرقة هذه عيني عينيك. Bon, قلنا تحطوها dans un bol, papier film en contact, وتخليها. D'accord? نروحوا دركا لا غاناش مونتي. اكسكوزي جماعه الا كان جاتكم لا سي بو بلي جو فيان داريفي مرحبا بك عايده. الا كان جاتكم لا غوسيت ثقيله سي تو افي نورمال فريمون جو فولي فو فير بليزير في هاد لي غوسيت درت دي غوسيت شويه مش كومبليكي مي فيهم دي زيتاب فيهم بوكو فيهم دي كرام دي بات مي
je voulais changer un peu comme bzaf classique je voulais à chaque fois genre يعني كي نعطي لكم بالعقل نربي فيكم بالعقل ما تفهموش كي قصدي تاع التربيه تاع ليدوكاسيون نو جو voulais نربي فيكم على الصنعه هذه بالعقل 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 حتى نطلعوا لو نيفو حتى بربي ان شاء الله لا باتيسري فيه داكور ان شاء الله si j'achète ça mal passé la marque Louis. Bon, Darling Bleu, j'achète la marque Louis, c'est un produit tunisien. Ben là, quand la marque le produit il est français, c'est pour ça qu'elle est un peu chère. Mais là, j'achète la Pixine tunisienne, elle est super. Merci beaucoup, là, c'est très gentil. Bon, bon, le club la ganache montée. La ganache montée, on va faire une ganache montée citron vert avec du chocolat blanc. Bon, أول شيء جماعة الشوكولا ننصحكم الشوكولا وجدان الشوكولا البيضاء وجدان elle est super pour هاد لا غاناش تسمى لو كان تخدموا بازار الشوكولا تجيو لا غاناش تاعكم حرشه حرشه ça veut dire n'est pas souple et lisse d'accord 500 قالت لك وحده سيرين ويسال 100 غرام à 500 دينار Oui, نقدروا نشعلوا المروحه خديجه دو بريفيرونس لا رابين دو بريفيرونس شعلوا المروحه Bon, قلت لكم اجي كيف on va faire un ganache montagne je vous conseille chocolat blanc تاع الوجدان elle est super ولا كان نتوما حابين ديروا شوكولا فالهونا ولا باغي ولا n'importe quel chocolat européen c'est encore mieux d'accord donc bon نحتاجوا 2 fois 250 غرام لي كريم عفوا نحتاجوا 250 غرام قشده و250 غرام قشده سائله اوبلا نخدم الاوبلا On peut remplacer par un autre élément. Non, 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 non. Simplement, on peut pas. Non, non. Pour vérifier la gelée, donc la pixine, je dis comme بعد madame, ça se passe كي تجمد. ونحركها avec une cuillère, تجيني comme une purée. نقدر نحط بلا جيلاتين, non. جمدها لي بزاف, la agar c'est encore pire, on va dire. Mais la pixine, ça va lui donner le côté crémeux. نقدر نبوشيها facilement, ولا نمشيها avec une spatule ou là. Ça va me donner un côté crémeux comme une crème. Voilà. Bon. قلنا 250 غرام قشده سائله و225 250 غرام قشده سائله دونك تحققوا 500 غرام تحققوا 500 غرام قشده سائله 500 غرام قشده سائله بصح سيباري 250 وحدها 250 غرام وحدها نحتاجوا 150 غرام نحتاجوا 200 غرام شوكولا 500 غرام قشده 250 وحدها 250 وحدها نحتاجوا 200 غرام شوكولا بيضاء دايبه ذوبوها ميرسي خديجه شكرا احتراماتي ونحتاجوا ابوبري واحد 60 غرام غلوكوز 60 غرام غلوكوز علاش درت لكم 60 علاه الغلوكوز درت لكم علاه دونك نحتاجوا كل 500 غرام و ان زاز دو سيترون حبه قارص لو زاز تاعها نحتاجوا قلنا 500 غرام قشده سائله 500 غرام قشده سائله 250 غرام وحدها 250 غرام وحدها نحتاجوا 200 غرام شوكولا بيضاء دايبه او باماري نحتاجوا عصير حبه ليمون نحتاجوا ابوبري 60 غرام 60 غرام جلوكوز تحبوا ديروها نديروها ما كانش مشكل بون اول شيء نجيبوا 250 غرام قشده سائله الاولى نحطوها في الفريجيدير لازم تكون الترا بارده سي تري امبورطون 250 غرام تاع القشده السائله الثانيه نحطوها dans une casserole نحطوها في طاوه نحطوا معها جلوكوز ونحطوها تهز الغليه كي تهز الغليه 250 غرام قشده السائله الاولى نحطوها في الفريجيدير وال 250 غرام Voilà, donc c'est salafriel, c'est 500 grammes de crème fraîche. 250 à part, 250 à part. 250 الاولى نحطوها توحشت بالصوف شيف خديجه نبصف الله يبارك خير الناس قلنا 250 غرام الاولى نحطوها في الجدار 250 غرام ثاني نحطوها dans une casserole مع لو غلوكوز نحطوا تاع لا كاسرول تهز الغليه ébullition نكونوا حنا ذوبنا الشوكولا تاعنا من قبل dans un bol je verse les 250 grammes de crème bouillante مع الجلوكوز ونصبها فوق الشوكولا صبه واحده ضربه واحده اوكي نخلطوا avec un fouet je le zeste hors du feu le canal avec le zeste fougue le feu la crème elle va trancher astuce je zeste fougue la crème ou fougue le chocolat je mélange bien بعد نروح نجيب la crème froide نزيد نصبها فوقها
et je mélange bien et je mixe. C'est très important pour avoir une ganache montée lisse, très lisse, il faut la mixer. Ou sur le rôle de la glucose, le rôle du glucose, ça va lui donner de l'élasticité et de la souplesse. Je dis que la ganache est comme souple, d'accord? Donc, la recette, c'est la ganache montée. Après, ma صبيت la deuxième crème, qui est 250 grammes, pour le mélange اللي هو فيه crème, فيه الجس de citron, فيه chocolat, je verse ضربة واحدة, je mélange, je mixe, نصفيها ونحطها pendant 2 heures au frigo. Non, non, il n'y a pas de jus citron. Le crème de jus citron. Non, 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 jamais, jamais, jamais de jus citron. Pas de jus citron. L'équipe, pas de jus citron. Dilo Z. Habba, kars, khadra, ça va lui donner du goût. D'accord? Parce que le crème de jus citron, ça va trancher. Ok, نعاود لكم la recette. نحطوا في لاكاسرول نحطوا 250 غرام الاولى نحطوها في الفريجيدير تكون الترا بارده نحكموا فاطمه يا مها الف سلام للشيف حوريه من هذا شكون شيف حوريه انت شيف حوريه الا كان انت شيف حوريه مرحبا بك الا كان راكي توصلي لي باش نوصل شيف حوريه جو كوني با دو شيف حوريه جو كوني اون سول شيف حوريه تاع سميره تي في وجامي تلاقينا. Est-ce que je peux faire cette ganache pour les macarons? Oui, on peut. Donc, comme je dis, donc, comme بنشوك سلمى 250 غرام الاولى نحطوها في الجدار 250 غرام ثاني نحطوها dans une casserole معها glucose تهز الغليه نصبوها تكون الشوكولا تاعنا dans un bol نصب لا crème bouillante فوق الشوكولا دايبه et je mélange avec un fouet énergiquement. Ensuite نجيب la crème بارده ونصبها على الميلانج الاول. Je remélange une deuxième fois. Je mixe, ça fait, je réserve dans un bol, papier film au contact et je préserve au frigo pendant 2 heures. لازم vraiment تبرد. ولا كان تقدروا حوريه زنون اوكي بلا كان تلاقيتها انا جامي تلاقيتها في حياتي الا كان نتلاقاها نوصلها بلاك. On peut utiliser la ganache d'autres décorations. Oui, on peut نديروا بها beaucoup. تحطها في pendant 2 heures, ensuite تجبدوها وتطلعوها avec un bâton. Mais c'est très important, la dernière astuce à la ganache, il ne faut pas trop la monter. Il faut la monter. La texture de la crème chantilly, la consistance de la crème chantilly, ça attention de trop monter. Si vous لو كان تبقاو تحركوا فيها راح elle va trancher تولي حرشه. D'accord? Donc il faut aller subtilement. روحوا معاها بالعقل بالعقل بالعقل. شوكولا وجدان. Non, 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 non. La darling bleu, c'est pas un miroir. Même si tu obtiens des bulles, c'est pas grave. C'est une ganache. En chantilly. Déjà, un miroir, c'est une autre chose. De toute façon, le miroir, c'est comme un très bon miroir, fils Amira. La recette, c'est le cheesecake. C'est comme un très, très, très bon miroir. D'accord? Donc, ne t'inquiète pas, darling. La recette, même tu obtiens des bulles, il n'y a pas de souci. Tu la files en contact, pendant 2 heures. Ensuite, طلعها بالباتر. comme attention طلعوها بزاف parce que si طلعوها بزاف elle va trancher. ونخدموا بها la décoration. واش غادي نديروا بها هاد لا غاناش نديروا بها غولي نديروا بها اون جينوا نديروا بها نحشيو بها لي ويدين كيك ولا نغلفوا لي ويدين كيك على الجناب من تحت دانيفرسير نلصقوا بها لي ماكارون as you like. D'accord? Inch'Allah. Bon. Comment j'ai décoré ma tarte? حكمت le cadre, j'ai poché, le cadre, j'ai poché en spirale ma gelée. بصح la gelée ما وصلتهاش à 100% les bords. خليت قيمة الصباع ماهيش قايسة la gelée. D'accord? J'ai disposé d'abord داير ساير ما بديتش من الوسط رحت الحراف وصلت حبات فرز الحبة على زوج طيرت الفرز قد بعضهم قصيت الحبة على زوج حطيت وحده فوق وحده وهي رايحه وحده فوق وحده هي رايحه حتى نوصل لو سونتر في هذاك لو بورتور اللي ما فيهش لا غاناش اللي ما فيهش لا جولي جي بوشي ما غاناش avec une douille unie ensuite حكمت la cuillère parisienne اللي يديروا بها لي بوم la cuillère parisienne يديروا بها لي بوم مدورين حكمت هذيك لا cuillère parisienne سخنتها بالشاليمو حاجه comme la tête تاع la ganache montée j'ai creusé un trou la tête تاع la rosace ganache montée ok où j'ai poché la gelée de fraises j'ai décoré avec des tiges de menthe واش هي طيبه j'ai nappé mes fraises bien sûr pour leur donner de la brillance وهذه هي la recette تاعي j'espère que عجبتكم
جيسبر راح تعجبكم كيما قدمتها في سميره، نشفع عليها روحي افيك لي ميم زيكسبليكاسيون اللي مديتهم ديفون الكاميرا اللي مديتهم لكم انتم. جيسبر تعجبكم بزاف يا ربي. هاتي ان ديمونستراسيون نو ان شاء الله ديمونستراسيون تشوفوها في سميره تي في. جي با الطون بور فار دي لايف ديمونستراسيون. شكون اللي حاب يطلع معايا هاك شفتي يلا je connais pas la personne. يلا bon. Merci chef, merci à vous. Tu es un amour. Amel, merci beaucoup ربي يحفظك. الو السلام عليكم. كنت تقولي نسيت مغامرة. Elle a demandé de تطلع معايا في اللايف كيفاش شافتني بتكبت. لا بلاش بالله كيفاش تزكى نقبل انايا لا دوموند. ونستني ربي عليا نقبل برك. Vous êtes trop et très professionnel. Merci Aïda. Merci chef. Alors, qu'est-ce des questions à la recette? C'est bon pour le choix. Qu'est-ce des questions? والله ربي خطاتها المخلوقة. أنا خاطئ، هي قالت لي نطلع، هي اللي قالت لي نطلع. أنا خاطئ، أنا قلت بالك سي اون فان حبت. En tout cas, elle est ratée. Elle a raté, oui. جربوها ان شاء الله ليكيب، جربوها ان شاء الله وتعجبكم. وراه عجبني راح تعجبكم باسكو اللي فريش لا تحت هذه يعني با ترو يا با ترو دو غرا. على بالنا شوكولا سي دو غرا، على بالنا لا با دو غرا، مي سا شونج على لي كريم باتيسير، كريم موسلين، كريم دبلومات. هذه اللي دون فريشور، يا با بوكو دو كريم، يا با بوكو دو بات، يا كاين ان ايكيليبر بارفي. كي دقتها بالك كيما تقصوا تبدا لو مويلو مع الاخر طق الكروستيه اونلاين. تاكلوها في الصيف، الله الله بارده صحتكم. وما تنساوناش يا جماعه، تعاود الخير. اوكي اسكو vous publiez la recette? J'y compte bien بربي راح نعود جو في بوبلي، نعود نحط لا recette écrite مع لا فوتو، نلصقها بلا فوتو بربي ان شاء الله دون ما باج ولا سور انستغرام. نتوما زاهيونا شويه في انستغرام باسكو اسكيل باري جو سوي با تري موتيف في الانستغرام. encore عايده يحيوي. عايده je participe. Ok. Combien de jours de formation qu'on peut faire? عندي les formations تاع عام وعندي les formations تاع 6 mois. تاع عام تقراي 3 fois par semaine وتاع les 6 mois تقراي 1 fois par semaine. Ok. C'est bon l'équipe. كلش واضح. جربوها ان شاء الله تنجح لكم وتاكلوها بالصحه والهنا. ما كاين مازال كاين الخير، مازال كاين بوكو سيربريز. هذه المره درت لكم دي روسيت، درت لكم دي سالي روماكي تطلبوني بزاف، درت لكم اون روسيت سالي. كثروا لي جام ليكيب داخلينا، واللي قلنا كثروا لي جام محمد عبوش كثروا لي جام درت لكم دي روسيت بزاف مليح. سي اوبلي شاف روسيت دي ماكارون، لي ماكارون درتهم سيغ سيمينا بليزيور فوا 2 فوا ولا تلقاهم سيغ يوتيوب. اكسيليري كاين تاع 3 جور، كاين تاع 4 جور. بربي ان شاء الله كيما غير نحى علينا الكونفينمون هذا ونرجعوا ان شاء الله. اوكي ليكيب بون ما نطولش عليكم بزاف. سهرتكم سهره ممتعه ان شاء الله. صحتكم لا روسيت، جيسبر تجربوها وتصلح لكم وتعاوننا دعوه خير وربي يطول في عمرهم يمتي ان شاء الله. تهلاو في رواحكم، تهلاو في صحتكم et surtout والديكم. Merci pour votre confiance, merci pour votre fidélité, merci surtout pour votre amour parce que حب الناس قليل. الانسان يحبك من قلبه قليل، من قلبه ما تكونوش sans retour. لان انا هي الحب الناس ça me donne de la motivation, ça me donne du courage, ça me donne beaucoup de persévérance. شكرا بزاف. جيسبر تجربوها وتصلح لكم. بارطاجي لكنكم امي معايا ولا بارطاجي سور لا ستوري تاعكم نشوفوها. انفواي ما فويزاسيون ان شاء الله بالصحه والهنا. صحه شاكم ليكم سعيده والسلام عليكم ورحمه الله وبركاته. ميرسي بزاف.